السلام عليكم ورحمة الله وبركاته، معكم عمر. اليوم نلعب هاي اللعبة اللي تصور عليها 100 YouTuber صور عنها. اخوي صور عن هاي اللعبة، ما شاء الله اخوي عنده راح يوصل 200,000 مشترك، يعني هو لحد الآن عنده 100,000 مشترك، يعني بعد وين على ما يوصله، وانا تقريبا بس عندي 28 مشترك. يعني ليش؟ ادري ان الفيديو السابق حصلت 51 مشاهدة، بس انا ابغى من هسه تتوقفون المقطع وتضغطوا like و subscribe، او اذا كنت مشترك فقط اضغط like، هذا اللي ابغاه منك. فيلا، بالمناسبة هذا ما صوتي، يعني صوتي الحقيقي بالتصوير يطلع، صوت الحقيقي في التصوير يطلع كالخروف، ايه يطلع كالخروف. فاليوم اتكلم بالفصحى، فهيا بنا ندخل الى بدء المباراة او سندخل الى غرفة خاصة. لا، اليوم سنلعب الاسطورة. ما هي الاسطورة؟ لا، قصدي ليس الاسطورة، انا سألعب الدور الرائع في 1050 فلوس تساويها، فلم نلعبها، سنلعب شيئا آخر يساويها بالتأكيد. لماذا أشتري أصلا 100,000؟ هذا ليس جيدا. أظن أنني سأخرج وسأذهب إلى غرفة خاصة. ماذا سنلعب الآن؟ سنلعب الآن تحدي عشوائي أحيانا. لا ألعب هذا، أنا ألعب هذا يعجبني. ذاك يطلعك نفس الشيء أنت وهو القوة الخارقة. فهذه هي اللعبة، إنها جميلة جدا، بس تدرون الحكي بالفصحى مو حلو، فلا تنسوا ال like وال subscribe. Okay، العب. طلعت لها صغر، انا طلعت لها. يلا، مشكلة لما اصور العب يصير lag، بس لما العب بدون تصوير ما يصير lag، يعني يصير اللعب حقيقي. ولا انا محترف بهاللعبة، صار لي 4 ايام العبها. لازم ما اقف يم المرمى لانه طلع لي انذار. الله اكبر. شكرا لك يا رفيقي. جول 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 جول. حسنا، يلا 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 يلا. الله اكبر، جمدني، الله ينعم وجهك. يلا، شو قدر لي؟ غباء مني، تدرون انه غباء مني. يمكن راح العب تسديدات النارية، اتوقع لانها تكون افضل. راح العب صنف عشوائي. لا بس ما هي تخسر 10,000. جوالي معلق، ايش اسوي؟ الله اكبر على هالحالة. بخرج والله بالله اني راح اخرج، حتى لو خسرت فلوس ما يهمني، حتى فلوس 1444. يا اخي ما ادري ليش لما اصور يصير lag، يعني ليش يصير lag لما اصور؟ ولا تنسوا انه هذا ما صوتي، ادري انه يطلع لكم صوت واحد الشكل، لما هذا ما صوتي، صوتي كيف. فهيا لندخل الى ادري اني صغير، او انا بصف الرابع وعمري 10، الصف الرابع عمري 10 سنين. اسطورة. امزح، انا بالصف السادس. لا اذا انا الصف الرابع عمري 9 سنين، 9، وولدت بالشهر 8، مواليدي 2007. هاي راس السنة مجانا، بس تعجبني، يعني بلش تربح بس. 2000، ماشي. النجم ايش قد نربحها؟ 6000، والله ما اريدها. اسطورة 50,000، ما ابغاها. الابطال 100,000، الله الله اكبر. الرائع 250,000. راح ادوس فيه فقط. خلينا نشيك على اللواعب، خلينا نشيك على كابتن ماجد موجود. تقريبا. طبعا لا تنسوا تشتركوا بالفيس مالي والواتساب. والله هذا اللاعب يشبهني، بس مشكلة هو تركي. اوه فاشل جدا، والله فاشل جدا يا الفاشل، فاشل فاشل. نقاطه صفر. يا ربي صبرني أكثر. عجبكم ال intro مالي؟ خلينا نلعب غرفة خاصة. راح نلعب المباراة اللي ما شفتوها بحياتكم، التسديدات النارية. خلينا نلعب صنف عشوائي. لا، أربح 3 مرات، أربح 10، أربح 22,000، ما أطيب. وفوقات الدخول ب5000، يعني ما بيها شي. من راح يطلع لي؟ okay، فلوسي على فلوسك. إذا فزت بهالمباراة راح أربح 10,000. خلينا هاخذ هذا وذي. هي تسديدات نارية، عايش آخذ من النار. لا لا لا، الحمد لله اني ما اخذت تجميد الكرة. ايش فاد تجميد الكرة؟ هاي من البداية قلت لكم. لا، انا ما اخذت التسديدات النارية، انا ما دخلت بطولة التسديدات النارية. لا يا غباء. شكرا لك يا صديقي انك انقذتني. يلا نناول لي الكرة. لا شكرا راح انطرد، والله شكرا راح انطرد. خلاص انا منطرد، خلاص انطردت. مرمى زعطوط، مرمى كبير، الله اعلم عليه. راح ادخل الميدان يا حميدان. في احد يدخل بنص الجول؟ يا اخي مش اعرف العبها، بس مشكلة ال lag، ال lag داخل صعب صعب. يقولوا لا لا، من وين جمع ذي الفلوس؟ ال lag في اللعبة من ورا التصوير والله. الحين راح اخسر فلوسي. عجبكم ال intro مالي؟ راح اشوفكم بس ال intro بنهاية المقطع، او راح اشوفكم بنهاية المقطع Clash Royale، لانه طلع لي legendary عندك الاصدار الجديد، الله اعلم عن الاصدار الجديد. طبعا انتم تسألون هل انت تلعب على الايباد؟ لا يا عزيزي، انا في واحد اسمه مهدي الهوية يقول هل انت تلعب على الايباد؟ لا يا عزيزي، انا العب على التليفون سامسونج داز، ما العب على الايباد، انا العب على سامسونج داز. خلاص باكل فلوسي. هنا نكون وصلنا لنهاية المقطع. إذا عجبكم المقطع لا تنسوا ال like و subscribe، واكتبوا لي على ال intro. Peace up. حسبتم اني نسيت ال intro؟ تدللون ال intro. الصوت ليش ما في صوت؟ ابغى افهم. بالبداية طلع لكم صوت صح؟ ما ادري ما بي صوت. اوه، عندما الفتى يكون خاطئا يقول نفسه إني غبي، يعيش في باله أنت ترى صديق مطيع، يعيش في بيت سعيد يحبه جميع العالم، أنا اسمي أنترو. صديق صغير مضحك يعيش في بيت صغير ينادوه. ما في صوت بس مش. لا تنسوا تدعموا ماينكرافت. والله لعنة على ماينكرافت. بس هنا نهاية المقطع. فإذا عجبكم المقطع لا تنسوا like و share.